دلوش، دلوش، ما آتکوں۔ اوڑے واہ، وش دورشاد۔ ہاں، وشدل۔ وشدل بنگپ۔ دلوش، مرچی دو بنگپ ایں۔ یکیں کرونائیگ ایں، یکے دگہ سک خاصیں۔ کرونائی قصہ اش انت کہ مئے مہلوک راجا انچو دروگ گوشگ بیتگ، بلوچ باور نہ کنت۔ باز کس بلوچا سست زانت، ای و آ گوشیت کہ، بلے گپ ہمیش انت دلوش کہ انچو دروگ، انچوک جنجال بیتگ، مردم باور نہ کنگ انت۔ مئے دزبندی ہمیش انت کہ چہ بے ہچ بلکیں شرتر بہ بیت، بلکیں بہتر بہ بیت۔ دومی گپ دلوش، مبارکی، واجہ عزیز مبارکی دادیاری ناما یک رادیو ٹی وی نام انتی مانی۔ ہمانی کہ لوٹاں بچاراں، رادیو ٹی وی مانی۔ نزانوں انٹرنیٹ ایگیں یا نہ۔ یکے پہ من مرچی لینک را داتگ دلوش۔ من ہمشی چارت، اوداں پنچمی بہر ات۔ آ پیسرا کہ چونکا چی گپ جتہ من نزانوں، من نچارتہ، بلے من ہمے پنچمی چارت۔ واجہ دادیار گپا ات، عزیز مبارکی۔ وشدل، اشی پرچی بلوچ انچو دژمنی کن؟ تو گوشے بلوچ چی کتگ گوں اشیا؟ نزانوں۔ اے چی گوستگ، چی سرا، بلے دژمنی ء، بدواہی ء۔ ہو، بالکل تئی گپ راست انت، ادا اودا مردم گندیت۔ دلوش، من ہمے گپانی کہ آئی وت کرتگ انت، چیزے چند نکتہ سرا ہمے گپا جنوں۔ ای واجہ سازمان دموکراتیک مردم بلوچستان باروا بالکل بے اساسیں و ہما حالا دنت کہ چہ حقا دور انت۔ سازمان دموکراتیک مردم بلوچستان یک تنظیمی بیتگ دموکراتیکی کہ پیش چہ ایرانی تنظیمان یہ بلوچستان آوان نفوذی ببیت، آوان مردمی ببیت، بلوچ مردم وانندہ ای پارٹی مردم بیتگن۔ آ بالکل چو گوشگ انت کہ جبہہ بیتگ، چہ آدگہ تنظیمی مردمان ادا ہور بیتگ۔ ای گپا حقیقتی نجنت کہ ای تنظیم ایرانی تنظیم کہ آتکنت، اشیش پروشت۔ ای پیسرا بیتگ۔ دومی گپ، ای واجہ، ای بلوچ کہ لہتے عراق بیتگنت و شتگنت و واجہ سردار عبدالخانی نامی گپت، ای بالکل بے اساس و غلطین، ردین اطلاعات، انفارمیشن انت۔ دومی، سیمی مسئلہ چہ درستاں گیشتر دلوش، اے جار جنگ انت کہ اے حزب بے مردم بلوچستان چہ راج زرمبشا اڈ بیتگ۔ یعنی گجریا گوشگ انت کہ ان راج زرمبشا انشعاب داتگ۔ منی سر چکرے دلوش۔ اینچک سال توکا تنیدی من نہ اشکتگ راج زرمبشا، زرمبش دو بہر بیتہ، پرنگ بیسو مثال چنی نا۔ ای مرچی گوشگ انت کہ ای بے مردمی حزب چہ راج زرمبش اڈ بیتہ۔ ما ہمشی منتگم دلوش، ہنچو کہ تو گوشے، اشی دژمنی بدواہی گو راج زرمبش گو بلوچ راجا چی انت؟ کہ ادانی لچینیت، ودانی لچینیت، بلے بلوچا نمنی۔ صاف ظاہر، آخری گپی کہ کنتی مشرقی روبرکتی بلوچستانی بارو انت۔ 1947 رند کہ ہند و پاکستان چہ ہند گیشگ بیتگ، ای بلوچ چہ اوداں شروع کن۔ چرا نگوشیت کہ 27 نسل بابا پیسر اشان حاکمیت ملی بوتہ، اشان بلوچی حکومت بوتہ وتی؟ آخر ترا بلوچ چی کتگ؟ تو پرچی یکیں وہدا باید انت کہ 10 دروازگی پشتا ببے؟ گوشتش گوشتہ بلوچاں کہ ہیل نہ رو، عادت نہ رو۔ افسوسی گپے، بلے دلوش یکے منا بگوشتیں کہ پرچی یکے بلوچ ببیت، اینچک بلوچی خلاف ببیت؟ ترا بلوچ چی کتہ؟ ہو، تئی گپان ہر کس اش کت زرمبشی باروا۔ افسوس ہے یار۔